بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیثے گپاں۔ مرچی من شمے نیمگا اے گپ جنگ لوٹاں کہ یک مات و پتے، یک مسترے وتی گونڈواں کجا داخل بکنتیں وانگے واسطہ۔ انچو کہ ظاہر گپے مئے وتی چک بھی وانگایاں، عزیز و اقارب بھی وانگایاں، عصری تعلیمی ادارہانی تہا کہ مدرسہ ءَ چہ اٹکر، خالص دینی ادارہ ءَ چہ اٹکر کہ ہما جاگہ ءَ دنیاوی تعلیم دیگ بیتیں، آیاں گوشاں عصری تعلیم۔ تو اسکول، کالج استاں، تو مردم کجا وتی چکا جو استیں بوانینی؟ چہ کہ وشیں قرآن، وشیں اسلام یاد بکنے کہ مارا شمارا ترغیب داں، آمدہ کنتیں اور اہمیت ءَ گوشی اس تعلیم وانگے باروا۔ بازیں آیات استاں۔ اولی آیات اقرأ باسم ربک الذی اتکا، اللہ رب العزت ءَ روان داتا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام سرا۔ ہما جو پہلا حرفیں، پہلا لفظیں اقرأ، اے اقرأ لفظ چہ ہی مارا شما یعنی کہ اندازہ بجنیں کہ اللہ رب العزت کرا وشیں قرآن، وشیں اسلام کرا چکا باز مزنیں اہمیتے استیں وانگے۔ ہمیں کہ اللہ رب العزت ءَ یعنی کہ گوشتا کہ بوان، اور اللہ رب العزت وشیں قرآن تہا بازیں آیات، یک آیت استیں، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، کہ برابر بیتی نہ کناں یک جاہلے اور یک جو استیں وانندو، اے دوئیں برابر بیت نہ کناں۔ یک وانندو یک جاہلے درمیانا زمین و آسمانے جو استیں فرق استیں۔ چلو وانگے دو قسماں، یکے علوم شرعیہ گوشنتی، دگہ علوم شرعیہ یعنی کہ وشیں قرآن و حدیث تعلیم حاصل کنگ، دومی دنیاوی تعلیم حاصل کنگ۔ اب دنیاوی تعلیم حاصل کنگ حقیقتا محققین درائیں فلسفہ والا استاں، آ گوشاں حقیقتا مثلاً ڈاکٹری تعلیم یا انجینئرنگ تعلیم یک ہنرے، چیا کہ یک ہنرے سکانا حقیقتا تعلیمے، لیکن ایسے ہنر تعلیم حقیقتا وشیں قرآن و حدیث تعلیمے۔ چیا کہ یک مردمے ڈاکٹری وانی یا انجینئرنگ وانی، بلے آ مردماں گوں چتو گپ بجاں، مارا وشیں قرآن سکارینی۔ آ مردماں گوں چتو رویہ اختیار بکاں، وشیں قرآن مارا شمارا جو استیں سکارینی۔ تو دگہ ڈاکٹری تعلیم یا انجینئرنگ تعلیم بچا ٹیچر گوشاں، بسا اوقات یک اسلامیات یک پیریڈے ہم استیں، بلے آ پیریڈ چہ کہ مواد دوئیں جاگہ ونتا وانینگا ہم، اسکولاں بھی، کالجاں بھی، بی ایس سی، بی کام تک من جو استیں وانینتا اور وانینگا ہاں۔ تو آ دنیاوی جو تعلیمی ادارہ استاں، اودا اسلامیات ءَ صرف بنیادی چیز سیکاریناں، نماز چیے، روچگ چیے، اللہ رب العزت کئیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام کئیاں۔ تو بہرحال وشیں قرآن ءَ چے، وشیں حدیث ءَ چے، مارا شمارا ہمے ہبر خبر کپی کہ انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چے گوشتہ، طلب العلم فریضۃ علی کل مسلم۔ اے واجہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثیں، حدیث مفہومی ترجمہ اشیں کہ علم حاصل کنگ، تعلیم حاصل کنگ، وانگ سکگ، تو ہرچ مسلمان مردے استیں، ہرچ مسلمان جنینے استیں، درستانی سرا اللہ رب العزت ءَ فرض گوشتا۔ یعنی کہ فرض ءَ یک مردمے مکنتیں تو گناہگار بیتیں۔ اے حدیث ءِ مطلب اشیں کہ ہرچ مردمے انشاءاللہ باقاعدہ طور پر یک حدیثانی یک عنوان مہر کناں، ہمودا مکمل تشریح ما کنانی۔ یعنی کہ اے حدیث ءِ مختصر مطلب اشیں، ہرچ مردمے ہرچ شعبہ ءَ گوں تعلق داری تو ہما شعبہ ءِ متعلق اسلامی قانونانی سمجھگ اور اسلامی قانون سرا عمل کنگ ضروری ایں۔ مثلاً یک مردمے جوان بیگیں، آئی ءَ نماز آئی سرا فرض بیگیں تو نماز ءِ مسئلہ مسائل آئی سرا ضروری ایں سکگ۔ یک جوان بیگیں، آئی واسطہ طہارت ءِ مسئلہ مسائل سکگ، پاکی ناپاکی ءِ، چاہے بلوچ گوارے بی شر، بلوچ ماتے بی شر، آئی واسطہ ضروری آں۔ اگر نسیکی کہ، یعنی کہ سکتنتی نہ، نسیکی کہ تو گناہگار بیگے جو استیں امکان استیں۔ اے حدیث چے مارا شمارا ہمے ہبر خبر کپی۔ تو نی بیائے جو اصل گپ من شمارا جناں کہ کجام تعلیمی ادارہاں مردم جو استیں وتی چکاں جو استیں روان بدنتیں۔ بچار ہرچ تعلیمی ادارہ جو استیں شر نہ اِنت۔ مردم کدی بھی یک تعلیمی ادارہ ءَ روتیں تو آودے زمین ءَ مردم مچاری، آودے بلڈنگ ءَ مردم مچاری۔ سجناں چہ ساری اگر یکے پجاروکے قومے راجے مردمے ہستیں، مختلف جاگہ وانینتگی، ہمائی گوں سجناں چہ ساری رابطہ بکنتیں، چہ کہ آ صحیح مشورہ دنتیں۔ یک مردمے آ جو استیں، آئی کدی بھی یک انجینئرے یا جاب کنگیں، یا کہ اگر بینکا روگیں، صوبہ چہ بیگا تک آئی تعلق تو نیستیں۔ آ صرف ڈنا بلڈنگ گندی یا اشکنتیں کہ بھی او فلاں اسکول شریں، فلاں کالج شریں، ما اشکتا وتی چکا داخل کنتیں۔ نا۔ چیا کہ من شمارا یک مثالے دیاں۔ من یک تعلیمی ادارہ وانینگا اتاں، تو آئی 200 ایکڑ سرا بلائیں بلڈنگے، کشادہ کمرہ اور جو استیں رندا سولر بھی جتگتے، تو چو ملیر تہا ایں، نامہ بھی گرانی، سندھ مدرسۃ الاسلام گوشنتی، قائد اعظم ہمودا ونتا، چیا کہ آفندی خاندانی بیتا، حسن علی آفندی ترکش والایاں، جو استیں آخری عبدالحمید ثانی ترکیہ شتا بیتا، تقریباً 1920 نی منا یا 1920 نا ساری منی خیالا، تو شتا بیتا ہمودا جو استیں پیسہ داتا اور ادا کراچی اتکا کہ ادارہ بنائینتگی، تعلیمی ادارہ۔ تو آئی انڈر تہا ماتحت ادا ما ملیر کراچی درساں چنوا 200 ایکڑ سرا قائد اعظم ہائر سیکنڈری اسکول نام سرا استیں، 12 تک اسکولیں۔ تو ہمودا 200 ایکڑ سریں بلڈنگ بھی شاندار، بلے اودے جو استیں تعلیمی چک جو استیں نقل کناں پاس بیاں، 10 یا 11می تو پاس ہی نہ باں، باز مشکل سرا، چیا کہ ہمودا جو سربراہ استاں، ہما سیدھیں گپے آ خیرپوریگاں، آ مئے ملیر و کراچی جو استیں بلوچانی جو استیں دشمناں، خاص طور پر بلوچ بھی استاں، دگرانی دشمناں۔ ہمودا یک بچکے وانگا یا، من ہبر چہ باز دیر روتے نا، یک بچکے وانگا یا، مو حالاں بدے تو غازی ٹاؤن نشتگا، تو مو حالاں بدے تو چطور ادا داخلہ گتا، چطور جو استیں اتکگے، تو چطور ترا شوق چڑھتا ادا تعلیمی ادارہ داخلہ زرتا۔ آ گوشی کہ یک رندے منی مات اتکا وتی سہیلیاں گوں اے بلڈنگ چارتگی، اے جو استیں گراؤنڈ چارتگنتی 200 ایکڑ سرا، تو گوشتگی کہ من وتی چکا نی جو استیں ادا داخل کناں۔ تو بہرحال اے پیمیں تعلیمی ادارہ چہ علاوہ دگہ بھی انچیں استاں، یعنی حالت جو استیں باز جو استیں خرابیں۔ خالص چیئے کہ انچیں انچیں نوجوانیں ورنا استاں، مارا درائیں خبر کپی، ما درگزر کنیں، تو چکاں مردم انچیں جاگہیا جو استیں بوانینیتے، اودا مردم اے چیزا بچاری کہ بھی مستقبلا آئی واسطہ چے فائدہ ہیں۔ تو کدی بھی مردم انی بلوچ ظاہر گپے کوئی ایشی تو کوئی تعصب نیستیں کہ خدایا بچارے من شمے نیما دست بندی کناں کہ کدی بھی وتی چکاں جو استیں سندھی گورنمنٹ ءَ روان مدیتے اودا وانگی واسطہ، چی کہ چکانی جو استیں بربادی ہیں۔ من سندھی زبان خلاف نیاں، چی کہ زبان تو قدرتی طور پر بنیتیں، بلے ذریعہ تعلیم بنائینگ سندھیا تو یقین بکنے گویا کہ شما وتی چکانی جو استیں دشمنے۔ چیا کہ بازینے اتکا منی کرا 11می والا اتکگاں، بی ایس سی والا اتکگاں، پاس نہ بیتگاں۔ بی چیا پاس نہ بیتگاں؟ شما سندھی نائنتھ کلاسا، میٹرک کلاسا، اودا ما پوزیشن ہولڈر بیتگیں۔ بلے ادا شما انچیں گپ جنتے، کیمسٹری، سائنس، انچیں اصطلاحات استاں، مئے سمجھا جو استیں نیایاں۔ تو بہرحال مارا شمارا جو استیں نی عہد کنگ لوٹی کہ مردم خواب وا وتی چکا کدی بھی سندھی گورنمنٹ اسکولا جو استیں موانینی۔ انچو کہ من جو استیں تحقیق کتا یا برا کہ 2001 ء 2002 چے بگر روچ مرچی تک اکا دکا ایشی یکے دوئی ء پاس کتا میڈیکل ٹیسٹ، بلے درائیں ابھی کدی بھی میڈیکل ٹیسٹ مجموعی لہذا 90% بھی چکاں جو استیں سندھی گورنمنٹ اسکول والایاں چی میٹرک کتا یا 12 تک ونتگے میڈیکل ٹیسٹ ء جو استیں پاس کت نکناں۔ چی استا پاس کت نکننتی کہ آیانی توکا ہمینچو استعداد، بلکہ ٹیچر وانینا، لیکن طریقہ کار انچشیں کہ چک جو استیں دیما ودت نکنتی۔ میتھس ء حساب اشنتی ریاضی اودا کمے باز ودت کنتیں، چیئے کہ ایم ایس سی کنتیں، چیئے کہ میتھس یکیں 2 2 4 بیاں، جاپانی زبان بھی 2 2 4 بیاں، انگریزی زبان بھی 2 2 4 بیاں، ہر زبانی 2 2 4 بیاں، تو میتھس ہر جگہ ہے، بلکہ کمے باز دیما شت کن، بلے دگہ فیلڈاں آئی واسطہ ناکامی ایں کہ سندھی ہرچ مردمے وتی چکاں، یک مرد وانینی گویا کہ دشمنے۔ تو یک من شمارا یک مثالے دیاں، ما حیران و پریشان بھی بیاں کدی کدی۔ یک مردمے من باز سمجھائیں، سمجھائیں تو وتی عزیز و اقاربے مو اے چکاں نوانینتے۔ آخری منا چوش چارتی الٹائی، منا شی جو استیں اے ٹیچر شر، ٹیچر و شراں بزگ، ٹیچر مئے وتی مردماں، سندھی گورنمنٹ شی شراں آ جو استیں درو فیلاں، لکہ ای پیم نہ نا۔ ہرچی مردماں میڈیکل ٹیسٹ پاس کتا، من زاناں نے، لہتے مردم گوشی کہ بھئی اے جو استیں پرائیویٹ والا پیسہ دیاں، اے پیم نہ نا۔ انچیں غریب بھی استاں، پرائیویٹ اسکولاں وتی چک وانینتگ انت، آیانی چکاں میڈیکل ٹیسٹ پاس کتا، آ جو استیں روچ مرچیگا جو استیں میڈیکل کالج ءَ جو استیں وانگا آیاں۔ تو بہرحال ما شمارا دل ءِ درداں گوں ہمے گپاں جنگایاں کہ اگر دو انی دیما جو استیں اسکول پچ بیگے، جو استیں یعنی کہ اسکول پچ بیگے جو استیں روچ نزیکاں، ہر چے جو استیں وتی چکاں یا چک وانگیں، سندھی اسکول وانگیں، خدایا بچاری اودا چے بکشیتی، دگہ جاگہ داخل بکنتی کہ چیا کہ وشیں قرآن، وشیں اسلام چے بھی مارا شمارا بازیں چیزے خبر کپی کہ جو استیں تعلیم یک اہمیتے استیں۔ آخری من شمارا یک مثالے دیاں، ہبرا ختم کناں کہ یک رندے واجہ صلی اللہ علیہ وسلم چون کو کہ دو صحابی اتاں، ہما دوئیں صحابی، یکی نام کیا منی کلا عروایا، اسلام اور جدت، دگہ یکی نام منی منا یاد نہ نا، حضرت غیلان رضی اللہ تعالی عنہ بیتا کہ بہرحال دو صحابی بیتگاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم وت وتی دستاں گوں آ رخصت کتگاں، روان داتگاں روم ءَ۔ روم یعنی کہ موجودہ دورا روم ءَ گوشاں یورپ، اودا روان داتگنتی کہ بریتے اودا جنگی جو استیں صنعت یعنی کہ توپ، میزائل، چی کہ روم یک باز مزنیں پاورفل ملکے بیتا، اودا جو استیں مختلف جنگی یعنی کہ انیگیں دورا جنگی جہاز، توپ، میزائل، یعنی کہ انیگیں دورا ہمیشہ ہما زمانگا بیتگاں کہ یک بلائیں سنگے ایر کتگے گاڑی سرا، آ چتو روان داتگے۔ ہما سنگ گویا کہ گولہ بیتا، دگہ مختلف چیز صنعت۔ واجہ صلی اللہ علیہ وسلم دو صحابی روان داتا یورپا، برے بسکے اے صنعتا، یعنی کہ اے ہنرا بسکے۔ تو گویا کہ انیگیں دورا انچو بسمجھی کہ واجہ صلی اللہ علیہ وسلم انجینئرنگ سائنس بنائینگے واسطہ اے دوئیں صحابی روان داتگاں یورپا۔ تو بہرحال اے مارا شمارا اے ہبر خبر کپی کہ چکاں مردم خاص طور پر بچاری جوان بیگے قریب اور جو استیں باقاعدہ طور پر جست بکنتے۔ ہبر خیر بازاں کہ انچو کہ یک ویڈیوی تہا من شمارا گوشتا بیتا اسلامیات کلاسے تہا کہ 12 یا 13، یعنی کہ مردم پاس کنتے، انٹر گوشنتی، تو بی ایس سی، بی کام مردم چکاں ٹیوشن روان مداں، چیز سا روان بدنتے، ہما ویڈیو پدا بچارے اسلامیات کلاسے تہا من شمارا گوشتا بیتا۔ تو بہرحال ہبر زیادہ بیگیں، من نہ لوٹاں کہ شمارا زیادہ بور بکناں۔ تو بہرحال چک اگر سندھی گورنمنٹ اسکول وانگائیں، خدایا بچارے ادا بکشتے۔ آنی دومی گپ کہ مدرسہانی تہا بھی مردم، یعنی کہ لاتی خواہش ہے کہ مردم روان بدنتے، کجام مدرسہ یا مردم جو استیں چکاں روان بداں، انشاءاللہ انی مدرسہانی داخلہ نہ باں، مدرسہانی داخلہ بیاں رمضان چہ رند۔ تو انشاءاللہ آئی واسطہ انگا ٹیم باز ہیں، انشاءاللہ دگہ ویڈیو من اڈ کناں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔